مولا جائیے۔ آقا جائیے، منتظر آج سارا جہاں ہے۔ مولا جائیے، آقا جائیے، منتظر آج سارا جہاں ہے۔ آپ ہی آئیں گے جانشینِ نبی، آپ کا ہی یہ ارض و سما ہے۔ مولا جائیے۔ آمین آکھو ہک واری سارے۔ اللہ بھانویں آوے، سادات دے ویڑھے وسن، سادات دے ویڑھے خوشیاں ہوون۔ کعبہ بھی تیرا یوں ویران ہے، امت بھی ساری پریشان ہے۔ کعبہ بھی تیرا یوں ویران ہے، امت بھی ساری پریشان ہے۔ آپ ہی آئیں گے، آپ ہی آئیں گے تو بسے گا یہ سارا جہاں ہے۔ مولا جائیے۔ بلند تر صلوات۔ سب توں پہلے دعا ہے مالک تہاݙا اس ویلے رات دا اس پاک جشن، پاک ذکر پاک دے ٹرایا اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرما۔ بادشاہ علی تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ مالک تساں عزاداراں، بزرگاں، نوجواناں دی زندگی دراز فرماوے۔ مالک تہاݙے رزق، مال، بخت، عزت دے چ اضافہ عطا فرماوے۔ بانیانِ جشن، مالک انہاں دی توفیقات دے چ اضافہ عطا فرماوے۔ بادشاہ انہاں دے مال و رزق دے وچ برکت عطا فرماوے۔ مالک اس جگہ کوں تا قیامت آباد و شاد فرماوے۔ جتنے عزادار ماتمی بیمار ہن، مالک بادشاہ دی آمد دا صدقہ انہاں عزاداراں کوں مکمل صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ میرے بھائی مظہر عباس دی مالک زندگی دراز فرماوے۔ جتنے دوست احباب اس جشن پاک دے وچ رل کے حصہ رلائے نے، جس طریقے نال تعاون کیتے نے، مالک انہاں دی توفیقات دے وچ اضافہ عطا فرماوے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ اور بھائی مظہر عباس دے بیٹے دی مالک زندگی دراز فرماوے۔ نواز کیا ہے جی؟ سئیں نواز حسین کوں شفا ہے۔ مالک نواز حسین کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ بادشاہ دی آمد دا صدقہ مقبول حسین کوں اولاد نرینہ عطا فرماوے۔ فیاض حسین کوں مالک فرزند عطا فرماوے۔ غلام فرید جراح کوں مالک اولاد نرینہ عطا فرماوے۔ باقی جملہ عزادار ماتمی جتھاں جتھاں بے اولاد ہن، بادشاہ دی آمد دا صدقہ مالک حیاتی آلے پتر عطا فرماوے۔ 14 دی عزت عظمت دا صدقہ بادشاہ تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ پہلی اور آخری دعا ہے، مالک ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرما۔ اللہ بھاویں، اللہ بھاویں۔ ساکوں اس قابل بݨاویں مولا دے متھے لڳ سکوں۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔ تاریخ رجب دی 13 ہے، ہن چرچے عام، علی آ ڳئے۔ ڳل سݨو، زبان او چنڳی ہے جیڑھی 14 دے ذکر چ ٻولیندی ہے یا اللہ دے ذکر چ۔ تے تساں تاں اللہ دے گھر دے وچ ٻیٹھے ہو، ٹھیک ہے نا؟ تاریخ رجب دی 13 ہے، تساں وی بڑا انتظار کیتا ہے۔ مالک سدا سلامت رکھے تہاکوں، اور میں وی تساں عزاداراں دی خاطر بڑا لمبا سفر کر کے آیاں، پکی شاہ مردان توں پڑھ کے اور نوتک توں پڑھ کے تساں عزاداراں دے کول۔ پیش ہویاں۔ جی انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ تاریخ رجب دی 13 ہے، تاریخ رجب دی 13 ہے، ہن چرچے عام علی آ ڳئے۔ تاریخ رجب دی 13 ہے، ہن چرچے عام علی آ ڳئے۔ کن کیٹے تھئے ہن باطل دے، حق ماری خام علی آ ڳئے۔ تاریخ رجب دی 13 ہے، ہن چرچے عام علی آ ڳئے۔ کن کیٹے تھئے ہن باطل دے، حق ماری خام علی آ ڳئے۔ اڳوں آہدے ہر سرکش دی سرکوبی لئی، سرکردہ نام علی آ ڳئے۔ ہݨ گھر گھر وچ گھر کر گھنسی، بے گھر اسلام علی آ ڳئے۔ نعرۂ حیدری۔ حیدری۔ ہݨ گھر گھر وچ گھر کر گھنسی، بے گھر اسلام علی آ ڳئے۔ پھر سݨ گھنو، ہݨ گھر گھر وچ گھر کر گھنسی، بے گھر اسلام علی آ ڳئے۔ تے لطف والی ڳالھ ہے، ابو جہل کوں نکڑے ٻال آہدن، ہݨ جگرا تھام علی آ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سدا سلامت رہو۔ ہک صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے، مل کے سارے عزادار۔ چار سطراں دے بعد کوئی انتظار نہیں، جناب کوں قصیدے سݨواواں۔ قصیدہ نہیں، قصیدے۔ ٹھیک ہے نا سر جی؟ علی، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، ذہن بیدار نیاز مولا، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، جہالت میں ہی تو جیتا، جہالت میں ہی مر جاتا۔ جہالت میں ہی تو جیتا، جہالت میں ہی مر جاتا۔ اڳوں آہدے، اور علی نے چن لیا کعبے کو آمد کے لیے، ورنہ کیوں زمانہ حج کے موقع پر ابو طالب کے گھر جاتا۔ یہ پروگرام قصیدہ پڑھاں چا، صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے، مل کے سارے عزادار۔ پھر بھی اچی صلوات پڑھو آل محمد دی ذات تے، مل کے سارے۔ اے نبیاں نے جیندے لئی، مائیک دی آواز ݙیویں میرا ویر۔ نبیاں نے جیندے لئی، قصیدہ شروع۔ نبیاں نے جیندے لئی، پھر سݨ گھنو، نبیاں نے جیندے لئی، جیندے لئی، نبیاں نے جیندے لئی کعبہ بݨایا اے، 13 رجب نوں مولا علی اتھے آیا ہے، علی اتھے آیا ہے۔ ہک جھات رکھے میرا چن ویر، میں بسم اللہ کراں۔ نبیاں نے جیندے لئی، نبیاں نے کیندے واسطے کعبہ بݨایا یار؟ توجہ نیاز مولا۔ نبیاں نے جیندے لئی کعبہ بݨایا اے، 13 رجب نوں مولا علی اتھے آیا ہے، علی اتھے آیا۔ ایں قصیدے دے وچ لفظاں تے غور کرݨے نیاز مولا، لفظاں تے داد ݙیوݨی ہے۔ ہاں، 13 رجب نوں مولا علی اتھے آیا ہے۔ تیرا بادشاہ علی کعبے دے سینٹر دے وچ ہے۔ ہک نبی دی اماں کعبہ دے قریب آئی ہے، آواز توحید آئی ہے، خیال کریں، عبادت خانہ ہے، ٻالاں دے ڄمݨ دی جاہ نہیں۔ علی دی اماں ایویں خراماں خراماں کعبہ دے قریب آئی ہے، تاں وت منظر کیا ہا، سماں کیا ہا؟ کول حرم دے آئی زوجہ عمران دی، غیب چوں ندا آئی پاک رحمان دی۔ نواں در بݨا کے تیرا، اللہ کیا آکھے؟ نواں در بݨا کے تیرا رتبہ ݙسایا اے۔ آؤ بسم اللہ، کعبہ تیرے لئی سجایا۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نواں در بݨا کے تیرا، نواں در بݨا کے تیرا رتبہ ݙسایا اے۔ آؤ بسم اللہ، کعبہ تیرے لئی سجایا اے۔ پاک رسول نے بھرا کوں ہتھاں تے چائے، علی دے چہرے دی زیارت کیتی ہے۔ کہیں ویلے نبیاں دا سلطان نبی ہتھ چمدا ہے علی بادشاہ دے، کہیں ویلے چہرہ چمدا ہے، نبی مسکراندا ہے، مسکراندا ہے، آسمان دو ݙیہدا ہے، وت بھرا دے چہرے دو ݙیہدا ہے، نبی مسکرا کے آہدا کھڑا ہے، ہتھ نے ید اللہ تے حسن کبریائی اے، اپݨے نیناں والی رب صورت بݨائی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ذہن بیدار، نیاز مولا، نبیاں دا سلطان نبی مسکرا کے بھرا دا چہرہ چم کے آہدا ہے، ہتھ نے ید اللہ تے حسن کبریائی اے، اپݨے نیناں والی رب صورت بݨائی اے۔ منہ چم بھرا دا نبی پاک فرمایا اے، اپݨا دیدار چہرے علی توں کرایا ہے، علی توں کرایا ہے۔ صلوات۔ اچھا، ڳالھ ایویں، قصیدہ میں بڑا پیارا جیہاں پڑھدا وداں، شہزادے علی اصغر دی آمد دا، کیوں جو 9 رجب المرجب کوں شہزادے علی اصغر دا جشن منائے عزاداراں نے، تے جشن منائے ویندے رہندن، جشن سݨے نہیں ویندے رہندے۔ بے شک۔ نیاز مولا، جشن مناوݨ دا تھوڑا جیہا پروگرام بݨاؤ، اے سردی کوں دور کرو، ٹھیک ہے نا؟ سردی دور کرو، سستی دور کرو۔ سݨا ݙیواں قصیدہ، ہے پروگرام؟ لالے ساریاں دا پروگرام ہے۔ میرا عنوان ہے علی اصغر، میرا عنوان ہے علی اصغر، میرا عنوان ہے۔ شہزادے دی عظمت سݨنی ہے نیاز مولا۔ شہزادے دی عظمت سݨنی ہے۔ اور ایں شہزادے دی عزت عظمت دا صدقہ جتنے بے اولاد ہن، مالک حیاتی والے پتر عطا فرمائے۔ ہے علی اصغر، میرا عنوان ہے علی اصغر۔ تھوڑا اڳلے میں دی آواز لیں گے، تھوڑا جیہا۔ میرا عنوان ہے علی اصغر۔ سمجھ آندی پئی ہے نا؟ سمجھ آ رہی ہے؟ مل کے حیدری، ہتھ کھول کے نعرہ مار، حیدری۔ علی اصغر۔ کون اصغر؟ توجہ۔ ہاں۔ علی اصغر۔ ہاں، حق پہچان ہے علی اصغر۔ حق پہچان ہے علی اصغر۔ فرد ثانی تے پوری توجہ نیاز مولا۔ میرا عنوان ہے علی اصغر، میرا عنوان ہے علی اصغر، میرا عنوان ہے علی اصغر۔ حق پہچان ہے علی اصغر، اس نے توحید کو بچایا ہے، اس نے توحید کو او جیڑھا لفظ سݨ سڳدا ہے، لفظاں تے غور کرو۔ اس نے توحید کو بچایا ہے۔ فخر یزدان ہے علی اصغر۔ سبحان اللہ، سبحان اللہ، اس نے توحید کو بچایا ہے۔ فخر یزدان ہے علی اصغر، فخر یزدان ہے بھائی جان علی اصغر۔ کون علی اصغر؟ اتنی عزت دا مالک، اتنی شان دا مالک۔ سطراں تے پوری توجہ نیاز مولا۔ ہو بہو حیدر کرار ہے جو، ہو بہو حیدر کرار ہے جو، شاہ مردان ہے علی اصغر، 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 شاہ مردان ہے علی اصغر۔ شہزادہ علی اصغر دا کربلا دے میدان دے وچ مسکراوݨا تے 9 لکھ دی ہار ہے۔ ذہن بیدار بھائی، شہزادے دا مسکراوݨا کربلا دے میدان دے وچ 9 لکھ دی ہار ہے۔ او ہار کیویں؟ پوری توجہ کرنی نیاز مولا۔ جس نے ہنس کر رلایا لاکھوں سبحان اللہ۔ مار ݙے نعرہ میرا چن۔ جشن مناؤ اللہ دے بندے، جشن مناؤ۔ اے آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا، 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 آ ڳیا، آ ڳیا، میری جان۔ پاک رسول نے بادشاہ علی کوں ہتھاں تے چائے، ہاں نال لا کے، ہتھ چم کے، چہرہ چم کے، مسکرا مسکرا کے، نبیاں دے سلطان نبی نے جیڑھی ڳل کیتی، اوندا نام ہے قصیدہ۔ اے آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ نبی کھڑا ہے۔ اللہ دا نبی آہدا کھڑا ہے۔ آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ آ ڳیا، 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 میری جان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ ہتھ بلند کر کے حیدری۔ آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ مصطفیٰ نے کہا مرکز حل عطا، آج کعبے کا مالک مکان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، میری جان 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 آ ڳیا۔ میں نہیں آکھیا یار، نبی کھڑا ہے، میری جان آ ڳیا۔ آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ مصطفیٰ نے کہا مرکز حل عطا، آج کعبے کا مالک مکان آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، میری جان آ ڳیا۔ ہتھ علی دے روضے نال مس ونڄ ونڄ، جیڑھے دی سردی دے وچ بلند ہونے پئے۔ آ ڳیا، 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 میری جان آ ڳیا۔ لالے انج چائے پاک رسول نے، بھرا کوں ہتھاں تے چائے، بھرا کوں ہتھاں تے چائے۔ چلو ٹھیک ہے، مسکرا پوو، ایں دا نام جشن ہے۔ جی۔ اڄ دی رات مسکرا پوو، اسے دا نام جشن ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ شہزادے دی ڳل تے۔ انج چائس، ہاں نال لائس۔ میں پہلے آکھے، کہیں ویلے بھرا دا ہتھ چمدا ہے، کہیں ویلے بھرا دا ہتھ چمدا ہے۔ لالے، بزرگ، نوجوان پوری توجہ کریسو، نیاز مولا، لفظاں نال سفر کرݨے، لفظاں نال، لفظاں نال سفر کرݨے۔ بھرا دا کہیں ویلے ہتھ چمدا ہے، کہیں ویلے چہرہ چمدا ہے، مسکراندا ہے۔ علی دے پاسے ݙیکھ کے آہدے، یا علی، میں لوگاں کوں تیݙی عزت عظمت ݙساوݨا چاہنداں۔ میں تیݙی عظمت ݙساوݨا چاہنداں۔ میں نبی، اللہ دا نبی، میں تیݙی عزت، میں تیݙی عظمت ݙساوݨا چاہنداں۔ میں تیݙی عظمت ݙساوݨا چاہنداں۔ میں تیݙی عظمت ݙساوݨا چاہنداں۔ بادشاہ علی آکھے، سرکار ݙساؤ۔ نبی مسکراݨے، مسکرا کے بادشاہ علی دے پاسے ݙیکھ کے آہدے، عظمتوں کا جہاں تیری گھٹی میں ہے اور کون و مکاں تیری مٹھی میں ہے۔ عظمتوں کا جہاں تیری گھٹی میں ہے اور کون و مکاں تیری مٹھی میں ہے۔ عظمتوں کا جہاں تیری گھٹی میں ہے اور کون و مکاں تیری مٹھی میں ہے۔ کبریا کا علم ہے تیرے ہاتھ میں اور لوح و قلم ہے تیرے ہاتھ میں۔ کبریا کا علم ہے تیرے ہاتھ میں اور لوح و قلم ہے تیرے ہاتھ میں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نبی مسکرا کے، نبی مسکرا کے بادشاہ دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳل کیتی ہے؟ عظمتوں کا جہاں تیری گھٹی میں ہے اور کون و مکاں تیری مٹھی میں ہے۔ عظمتوں کا جہاں تیری گھٹی میں ہے اور کون و مکاں تیری مٹھی میں ہے۔ کبریا کا علم ہے تیرے ہاتھ میں اور لوح و قلم ہے تیرے ہاتھ میں۔ کبریا کا علم ہے تیرے ہاتھ میں اور لوح و قلم ہے تیرے ہاتھ میں۔ ہاتھ تیرا یکم پہ اٹھاؤں گا میں، سبحان اللہ۔ لالے ڳل سݨو، ساݙی محبت وی ݙیکھو، اساں پتہ نہیں کتھاں قصیدہ ٹنگ ݙتا ہے۔ تے تساں اڄاں وی سردی دے موڈ وچ ٻیٹھے ہو۔ اچھا بھائی، عرب دے وچ جیڑھا ٻچہ ڄمیا نا، ہک اژدہا ہئی۔ زندگیاں ہونے۔ میں آکھیا عرب دے وچ کوئی ٻچہ ڄمے، اژدہا گھن آندے ہن۔ اس ٻچے دے پینگھے دے نال اژدہا آ کے ݙریندا ہئی۔ ٻچہ ݙر ونڄے ہا تاں آکھن ہا، اے حرامی ہے۔ توجہ ہے؟ میں ایویں آہدا رہنا جو اژدہا کوں تقدیر ولیٹا دی تھیلی دے پینگھے دے کول ہے۔ او جیڑھے سجاڳ ٻیٹھے ہو۔ بادشاہ علی دے پینگھے دے کول آئے۔ علی پینگھے دے اکھاں کھولین۔ اللہ دے شیر نے انگڑائی گھدی ہے۔ بادشاہ ݙٹھا ہے، مسکراݨا ہے علی۔ علی مسکرا کے، مسکرا کے اژدہا دے پاسے ݙیکھ کے جیڑھی ڳل کیتی ہے، سرکار فرمیندے نے، مجھ کو جھولے میں بچہ سمجھتا ہے کیا، کوئی اللہ کے ہاتھوں سے بچتا ہے کیا؟ ید اللہ، وجہ اللہ، ید اللہ، عین اللہ، نفس اللہ، میرے مولا دے القاب، پوری توجہ کرو۔ نیاز مولا سرکار فرمیندے نے، مجھ کو جھولے میں بچہ سمجھتا ہے کیا، کوئی اللہ کے ہاتھوں سے بچتا ہے کیا؟ مجھ کو جھولے میں بچہ سمجھتا ہے کیا، کوئی اللہ کے ہاتھوں سے بچتا ہے کیا؟ کل کا سورج نہیں دیکھ پائے گا تو، دو برابر کے ٹکڑوں میں جائے گا تو۔ کل کا سورج نہیں دیکھ پائے گا تو، دو برابر کے ٹکڑوں میں جائے گا تو۔ ماں کا حیدر ہوں اور مصطفیٰ کا علی، سانپ تو ہے تو میں بھی ہوں شیر جلی۔ ماں کا حیدر ہوں اور مصطفیٰ کا علی، سانپ تو ہے تو میں بھی ہوں شیر جلی۔ مشرکوں کو کچلنے ہی آیا ہوں میں، سانپ سارے کچلنے ہی آیا ہوں میں۔ مشرکوں کو کچلنے ہی آیا ہوں میں، سانپ سارے کچلنے ہی آیا ہوں میں۔ چیر کر سانپ کو مرتضیٰ نے کہا، غار سے تو نکل کر کہاں آ گیا؟ آ گیا، آ گیا، میری جان آ گیا، آ گیا، آ گیا، میری جان آ گیا، آ گیا، آ گیا، میری جان آ گیا۔ سدا سلامت رہو۔ بہترین سݨے وے، کمال سݨے وے۔ ہݨ قصیدہ، میرے بھرا دی فرمائش وی آئی، او وی لازمی پڑھݨی ہے۔ تے مالک زندگی دراز کرے بھائی مظہر عباس دی۔ سرکار عباس دا ہک قصیدہ آکھے نے، میں ہک جنگ دا قصیدہ سرکار دا، میں سرکار دی جنگ دا قصیدہ پڑھدا ریہاں۔ پڑھا تاں کافی عرصہ پہلے ہے، لیکن حکم دی تعمیل کریندا بھائی دی۔ ہک صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے سارے مل کے۔ وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں۔ توجہ نیاز مولا۔ وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں، جسے سجدے کریں سجدہ اسے عباس کہتے ہیں۔ اڳوں آہدے، جو ہے شبیر کی قوت علی کو ناز ہے جس پر، جسے بی بی کہے بیٹا اسے عباس کہتے ہیں۔ جسے بی بی کہے بیٹا اسے عباس کہتے ہیں۔ اڳوں آہدے، اٹھے طوفان چلے آندھی، زمیں گردش کرے پھر بھی، رہے اونچا علم جس کا اسے عباس کہتے ہیں۔ رہے اونچا علم جس کا اسے عباس کہتے ہیں۔ شاعر آہدے، جو پتھر پر علم گاڑے، جو پتھر پر علم گاڑے اسے کہتے ہیں سب حیدر، علم گاڑے جو پانی پر اسے عباس کہتے ہیں۔ توجہ ہے، ہݨ قصیدہ سݨاواں چا سرکار دا۔ اے میں پتر ہاں فاتح خیبر دا، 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 جنگ صفین۔ پتر ہاں فاتح بادشاہ دا 11 سال دا سانحہ، اللہ والے عباس دا، سرکار عباس دا، 9 سال ہی سانے لکھے نے، 11 سال ہی لکھے نے۔ علی دے شیر جیڑھا اپݨا تعارف کیتے، انہاں نام قصیدہ۔ میں پتر ہاں پیو وانگوں تیغ چلیساں تے میکوں عباس آہدن، آہدن تے میکوں عباس آہدن، آہدن تے میکوں عباس آہدن، آہدن تے میکوں عباس آہدن۔ ہک پل وچ شامیاں کوفیاں کوں، ہک پل وچ شامیاں کوفیاں کوں، ہک پل وچ شامیاں کوفیاں کوں میں خیبر یاد ݙیویساں تے میکوں عباس آہدن، آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ، حیاتی ہووے، حیاتی ہووے، زندگی دراز ہووے۔ میں بسم اللہ کراں۔ سرکار عباس، سرکار عباس، علی دا شیر، جنگ صفین میدان دے وچ گھوڑے تے سوار ہے، عباس گھوڑے تے سوار ہے۔ سرکار جیڑھا اپݨا تعارف کروائے، اوندا نام قصیدہ ہے۔ مسکرا کے غازی آہدے، میں پتر ہاں فاتح خیبر دا، میں پتر ہاں فاتح خیبر دا، میں پتر ہاں فاتح خیبر دا، پیو وانگوں تیغ چلیساں تے میکوں عباس آہدن، آہدن تے میکوں عباس آہدن۔ ہک پل وچ شامیاں کوفیاں کوں، ہک پل وچ شامیاں کوفیاں کوں میں خیبر یاد ݙیویساں تے میکوں عباس آہدن، آہدن تے میکوں عباس آہدن۔ سبحان اللہ، سدا سلامت رہو۔ عباس مسکرا کے، مسکرا کے فوجاں دے پاسے ݙٹھا ہے۔ عباس نے، علی دے شیر نے فوجاں دے پاسے ݙیکھ کے ہک ڳل کیتی ہے، اس ڳل تے پوری توجہ کرنی ہے۔ عباس مسکرا کے آہدا ہے، اوئے کمینے، تساں آکھیا میدان دے وچ علی نے اپݨا کمسن پتر میدان بھیڄا ہے، او میں ݙساواں، عباس میدان دے وچ آئے، کوئی تیرا جوان ہئی تاں میرے مقابلے چ بھیڄ۔ اڄ تیرا ہک ہک جوان یاد کریسی میدان دے وچ کون ہے۔ عباس مسکرا کے آہدا ہے، عباس دی سین کوں بھلسی نہیں، کوئی شخص صفین کوں بھلسی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غازی مسکرا کے انہاں کمینیاں دے پاسے ݙیکھ کے آہدے، عباس دی سین کوں بھلسی نہیں، کوئی شخص صفین کوں بھلسی نہیں۔ عباس دی سین کوں بھلسی نہیں، کوئی شخص صفین کوں بھلسی نہیں۔ میݙی تیغ دے نال نہ چل سڳسی او، میݙی تیغ دے نال نہ چل سڳسی او، میݙی تیغ دے نال نہ چل سڳسی۔ میں ملک الموت تھکیساں تے میکوں عباس آہدن، آہدن، میکوں عباس آہدن۔ غازی مسکرا کے آہدے، تیرا ہک ہک فوجی جݙاں عباس جنگ کریسی، تیرا ہک ہک فوجی تیکوں آݨ کے جیڑھا حال ݙیوݨا ہے، او حال کیڑھا ہے؟ بݨ ساݙے کاݨ قہار آ ڳئے، تساں آکھسو جو قرار آ ڳئے۔ بݨ ساݙے کاݨ قہار آ ڳئے، تساں آکھسو جو قرار آ ڳئے۔ میکوں بابا آپ علی آہدے او، میکوں بابا آپ علی آہدے او، میکوں بابا آپ علی آہدے۔ میں حیدر ہاں منویساں تے میکوں عباس آہدے، آہدے، میکوں عباس آہدے۔ آ ڳئی رجب دی 13، دنیا تے نور چھا آئے۔ اوئے۔ آ ڳئی رجب دی 13، دنیا تے نور چھا آئے۔ آ ڳئی رجب دی 13، دنیا تے نور چھا آئے۔ او آ ڳئی رجب دی 13، دنیا تے نور چھا آئے۔ او آ ڳئی رجب دی 13، لالا، آ ڳئی ہے نا؟ دنیا تے نور چھا آئے۔ او آ ڳئی رجب دی 13، دنیا تے نور چھا آئے۔ رل مل سݨاؤ نعرے، میرا پیر کعبے آئے۔ رل مل سݨاؤ نعرے، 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 میرا پیر کعبے آئے۔ حیاتی ہووی، رل مل سݨا نعرے۔ نعرے، رل مل سݨا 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 نعرے، میرا پیر کعبے آیا۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں۔ جیویں تساں حیران تھئے ٻیٹھے ہو۔ نعرۂ حیدری۔ جیویں۔ حیراں تھی فاطمہ، حیراں تھی فاطمہ، حرم میں کدھر سے جائیں۔ فاطمہ بنت اسد، علی دی اماں۔ حیراں تھی فاطمہ، حرم میں کدھر سے جائیں، دیوار بولی بی بی ادھر سے آئیں۔ حیراں تھی فاطمہ، حرم میں کدھر سے جائیں، دیوار بولی بی بی ادھر سے آئیں۔ غیروں کے واسطے آئیں تو در سے آئیں، ہاں لیکن جو اہل بیت ہیں چاہیں جدھر سے آئیں۔ حیدری۔ اڄ تئیں دیوار گواہ اے، اتھوں مائی ساݙی ہٹ ڳئی، اڄ تئیں دیوار گواہ اے۔ میں پہلے آکھے کہ نبی دی اماں کعبہ دے قریب ہئی، آواز توحید ہے، خیال کریں عبادت خانہ ہے، ٻالاں دے ڄمݨ دی جاہ نہیں۔ تے جݙاں علی دی اماں آئی ہے تاں وت آواز توحید کیا آئی ہے؟ توجہ ہے۔ اڄ تئیں دیوار گواہ اے، اتھوں مائی ساݙی ہٹ ڳئی، اڄ تئیں دیوار گواہ اے۔ ہاں۔ اتھوں مائی ساݙی ہٹ ڳئی، او آئی ماں حیدر دی نیڑے، بس کندھ کعبے دی پھٹ ڳئی، آئی ماں حیدر دی نیڑے، بس کندھ کعبے دی۔ جی ہاں، زندگی دراز۔ مل کے حیدری۔ اڄ تئیں دیوار گواہ اے، اتھوں مائی ساݙی ہٹ ڳئی۔ اڄ تئیں دیوار گواہ اے، اتھوں مائی ساݙی ہٹ ڳئی۔ ہاں، آئی ماں حیدر دی نیڑے، بس کندھ کعبے دی پھٹ ڳئی۔ آئی ماں حیدر دی نیڑے، بس کندھ کعبے دی پھٹ ڳئی۔ آ ڳئی کعبے دے اندر سیدہ بنت اسد، رتبہ جہاں توں اعلیٰ، ہاں بس مرتضیٰ نے پایا۔ رتبہ جہاں توں اعلیٰ، بس مرتضیٰ نے پایا۔ غازی دے پاک بابے اللہ دا گھر وسایا۔ نعرۂ حیدری۔ ݙس نئی، ݙس نئی۔ لالے، ابو جہل کوں ڄاݨدے ہو؟ ݙاڈھا، ݙاڈھا۔ ہیں؟ انہاں دے تعلقات ہن۔ ݙس نئی، چلو، آ سݨ چا تعارف میرے کول، ٹھیک ہے نا؟ تیری زندگی ہووے۔ ݙس نئی، ݙس نئی سڳدا او جو تھئی اے۔ ݙس نئی سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ او تساں جو آکھے تعارف سݨوا۔ سݨے وا جوانا، تعارف سݨ، ٹھیک ہے نا؟ کون ہے ابو جہل؟ ݙس نئی ٹوپی آلا، ݙس نئی سڳدا، لالے ݙس نئی سڳدا، ݙس نئی سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ ݙس نئی سڳدا شوگر لو تھئی کیوں ہے؟ ݙس نئی سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ ݙس نئی سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ شوگر لو تھئی کیوں ہے؟ ایہو جیہاں تھپڑ مارے۔ جہل دی امڑی ہو تھئی۔ بولو، بولو، علی لال قلندر۔ لالے ولا سݨاواں۔ ݙس نئیں سڳدا ݙنگا ٹردا ای۔ تے نال آلے ہمسایاں دی برسین لتاڑی ودا ای۔ ݙس نئیں سڳدا، ݙس نئیں سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ ایہو جیہاں پیر علی نے تھپڑ مارے، ابو جہل دی امڑی ہو تھئی۔ یا رسول اللہ، یا حبیب اللہ۔ پاک رسول دے کول پہنچ ڳئے، سرمے دانی گھن کے۔ اللہ دا نبی، اللہ دا نبی، مبارک ہوون، تہاݙا بھرا دنیا تے آئے۔ تہاکوں تاں پتہ ہے میݙا کاروبار ہے، سرمہ پینداں تے پنج لینداں۔ سرکار آکھے، واہ اوئے ابو جہلا، اگر اڄ میݙے بھرا علی نے تیکوں سرمہ پاوݨ ݙتا، ٻدھا 100 ݙیسیں۔ ڳالھ ایویں لالے، فرق آوے 90 روپے دا۔ ڄݨا تاں جھلیندا نہیں پیا۔ سرمے داݨی ہلائی سی۔ ایویں سرمے داݨی ہلائی سی۔ ایݙوں اے ٹرے، ایݙوں بادشاہ آئے۔ خیال کریں، یا علی، آندا پئی جہلاں دا کپتان۔ سرمہ پاوݨ پیا آندا ای۔ بس ایں سرمے دا ارادہ کیتے، اڳلا جیڑھا حال ایندا تھئے ݙساں چا۔ سرمے والے ٻڈھڑے دی انج ہو ڳئی ہے رسوائی۔ سرمے والے ٻڈھڑے دی۔ توجہ۔ انج ہو ڳئی ہے رسوائی۔ ہاں، سرمے والے ٻڈھڑے دی انج ہو ڳئی ہے رسوائی۔ ہاں، حیدر مولا دشمن دے ہے منہ تے انج دی ٹکائی۔ حیدر مولا دشمن دے ہے منہ تے انج دی ٹکائی۔ ایسا ملیا اے سبق، ابو جہل رستہ بھل ڳیا۔ ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ او ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ ہاں، ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ او ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ تقدیر گھن کے آئی ہے، سرمے دا نام چا آئی۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ اچھا۔ اچھا۔ جیویں تیݙی حیاتی ہووے، توں جیندا رہویں۔ ݙس نئیں سڳدا، او لالے ݙس نئیں سڳدا، او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ ݙس نئیں سڳدا او جو تھئی اے، بس لڳدا ہا شوگر لو تھئی اے۔ ایہو جیہاں تھپڑ مارے پیر علی نے، ابو جہل دی امڑی ہو تھئی اے۔ سرمے والے ٻڈھڑے دی انج ہو ڳئی اے رسوائی۔ او سرمے والے ٻڈھڑے دی انج ہو ڳئی اے رسوائی۔ حیدر مولا دشمن دے ہے منہ تے انج دی ٹکائی۔ حیدر مولا دشمن دے ہے منہ تے انج دی ٹکائی۔ ایسا ملیا ہے سبق، ابو جہل رستہ بھل ڳیا۔ ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ او ول سرمہ پاوݨا نہیں، ایویں کہیں دو جاوݨا نہیں۔ تقدیر گھن کے آئی اے، سرمے دا نام چا آئی۔ اچھا، تے ہک بادشاہ دی عظمت دا قصیدہ ٻیا سݨوا ݙیواں۔ جے تھکے نہیں وے ٻیٹھے لالا۔ اچھا۔ چلو ہک اچی اچی صلوات پڑھو آل محمد دی ذات تے مل کے سارے۔ اے مومناں دا ہے سہارا یا علی، بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی، بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی، بخت ہے سارے۔ حیدر، حیدر، سارے مل کے آکھو، حیدر، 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 حیدر۔ بولو، بولو، علی لال قلندر۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ جیندا یقین ہے علی ساݙا سہارا ہے، ساݙا بخت ہے۔ ہاں یا علی۔ ٹھیک ہے نا؟ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت سݨے، سݨے۔ سارے دا سارا یا علی۔ طور تے موسیٰ نوں وی ݙکھلیندا ہے۔ طور تے موسیٰ نوں وی ݙکھلیندا ہے۔ مومنو اپݨا نظارہ یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا ایندے بعد میری آخری دھمال ہوسی تے راضی رہسن میرے بھرا۔ سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی۔ او حلالی ہے سند ہے مل ڳئی۔ او حلالی ہے سند ہے مل ڳئی۔ او حلالی ہے سند ہے مل ڳئی۔ ہاں، جئیں وی لایا تیرا نعرہ یا علی۔ شاباش، شاباش۔ جیو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سہارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی۔ اوئے میں مدد منگدا علی توں سڑدے توں۔ میں مدد منگدا علی توں سڑدے توں۔ میں مدد منگدا علی توں سڑدے توں۔ کیوں محمد ہے پکارا یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ حیاتی ہووے۔ ہے سارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی، ہاں یا علی۔ مومناں دا ہے سارا یا علی۔ بخت ہے سارے دا سارا یا علی۔ خیبر دا میدان، 39 ݙینہہ گزر ڳیا، معرکے کوں لڑدے لڑدے فوجاں دے ٹولے ٹولے، دماغاں وچ رولے پھولے۔ دماغاں وچ رولے پھولے لالے۔ دماغاں وچ رولے پھولے۔ تے ڳالھیں کریندے ہن بیچارے ہولے ہولے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے ہن، یار کݙاں جان چھڑسی تے ٻالاں دا منہ میں ݙیکھسوں۔ نبی پریشان، 39 ݙینہہ گزر ڳئے، وعدے آلی دیوار ہکا رہ ڳئی ہے۔ آسمان دو منہ کر کے اللہ دا نبی آہدے، یا رب امددنی، اللہ توں مدد فرما۔ آواز توحید ہے، نہ گھبرا، میں اعلیٰ ہاں، توں میں علی بݨائے، میری نویکلی مدد کوں سݙ۔ آکھ ناد علی مظہر العجائب۔ بھرا نے بھرا کوں سݙا کیویں؟ علی میدان دے وچ آیا کیویں؟ ذہن بیدار نیاز مولا۔ ہاں محمد آکھیا خیبر دے وچ، ہاں محمد آکھیا خیبر دے وچ، ہاں محمد آکھیا خیبر دے وچ، تیرے باجھوں نہیں گزارا یا علی۔ سبحان اللہ، سبحان سارے دا سارا۔ یا علی، ہاں یا علی، مومناں دا ہے سہارا، یا علی۔ او بخت ہے سارے دا سارا، یا علی۔ ہاں محمد آکھیا خیبر دے وچ، ہاں محمد آکھیا خیبر دے وچ، او تیرے باجھوں نہیں گزارا، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندہ کوں کفن پوا کے گھننا ہے، زندہ کوں کفن پوا کے گھننا ہے۔ مولا ایندا جنازہ پڑھو، مر ڳئے۔ توجہ ہے؟ مولا ایندا جنازہ پڑھو، مر ڳئے۔ سرکار آکھیا واقعی مر ڳئے؟ ہاں مولا مر ڳئے۔ سرکار آکھیا اڳے نہیں مویا، ہݨ مر ڳئے۔ ذہن بیدار بھائی، ہݨ شعر سݨاوݨ لڳا۔ جس جس مقام دے اتے ٻیٹھے ہو، مالک سدا سلامت رکھے تہاکوں، مالک تہاݙی زندگی دراز کرے۔ ذہن بیدار، سطراں سݨاوݨ لڳا، ݙساوݨا چاہندا بادشاہ علی ہے کون؟ بس حشر دے ݙینہہ وی آ اٹھسی نہیں، بس حشر دے ݙینہہ وی آ اٹھسی نہیں، جیکوں جیکوں وی ہے مارا، یا علی۔ بخت ہے سارے دا سارا، یا علی، ہاں یا علی، مومناں دا ہے سہارا، یا علی۔ بخت ہے سارے دا سارا، یا علی، ہاں یا علی، مومناں دا ہے سہارا، یا علی۔ بخت ہے سارے دا سارا، یا علی۔ سوہݨا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ علی کا نام ضمانت ہے کامیابی کی، علی کا نام ضمانت ہے کامیابی کی۔ علی کے پیار سے جنت ضرور ملتی ہے، اور علی کے بغض میں کچھ اور ملے یا نہ ملے، مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے۔ سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا۔ شگون ملدا ہے تاں فال ٹھیک ہے، شگون ملدا ہے تاں فال ٹھیک ہے، شگون ملدا ہے تاں فال ٹھیک ہے، ضمیر زندہ ہے تاں ڳالھ ٹھیک ہے۔ او منافقاں دی کڑھائی توں قبلہ حسینی لنگر دی دال ٹھیک ہے۔ سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، اچھا، پیارا لڳدا ہے علی والا۔ شگون ملدا ہے تاں فال ٹھیک ہے، شگون ملدا ہے تاں فال ٹھیک ہے، ضمیر زندہ ہے تاں ڳالھ ٹھیک ہے۔ او منافقاں دی کڑھائی توں قبلہ حسینی لنگر دی دال ٹھیک ہے۔ سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ ہاں، دور دی رباعی سݨینداں، ہاں، دور۔ اڄ کل دور کیسا ہے؟ دور، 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 دور۔ سوہݨا لڳدا ہے۔ ہݨ جوان توجہ کرو۔ اڄ کل دور کیسا آ ڳیا؟ علی والا۔ جئیں دی عریانی ہے یہ غیرت رنگ بدلائی کھڑی ہے، جئیں دی عریانی ہے یہ غیرت رنگ بدلائی کھڑی ہے۔ اوئے ݙاݙی پھتو نونہاں سودھی سائر بازار چ آئی کھڑی ہے۔ اوئے ݙاݙی پھتو نونہاں سودھی سائر بازار چ آئی کھڑی ہے۔ اوئے کیڑھے شوق چ 90 سال دی کُنبھی وال کٹائی کھڑی ہے۔ جیڑھا گھر ٻہاریاں ݙیندے بیوی عینکاں لائی کھڑی ہے۔ سوہݨا لڳدا ہے علی والا۔ جیویں، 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 بسم اللہ۔ حیدر، حیدر، حیدر۔ بولو، بولو، علی لال قلندر۔ او سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، او سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا۔ دیداں پوڑے، ہر شے تے دیداں پوڑے، ٹردی پھردی چردی ودی ہے لڈو سیب پکوڑے۔ سر کھلے شہر چ وڑ پئی ہے، سر کھلے شہر چ وڑ پئی ہے، ہر شے تے دیداں پوڑے، ٹردی پھردی چردی ودی ہے لڈو سیب پکوڑے۔ اوئے موت آئی تاں ملک آکھسن، توقیر بھلا کیا جوڑے۔ جݙاں وقت ہا نس پردہ کیتا، ہݨ کفن دی کیڑھی لوڑ اے۔ سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ ارے مسجد میں بھی علی ہے تو منبر پہ بھی علی، کعبہ گواہ ہے دوشِ پیغمبر پہ بھی علی، ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی، ارے جنت علی کی ملک ہے کوثر پہ بھی علی، ارے ہر جا علی ملیں گے، ارے ہر جا علی ملیں گے، نہ دامن بچائیے، ارے بچنا علی سے ہے تو جہنم میں جائیے۔ سوہݨا لڳدا ہے علی والا، حیدر! لڳدا ہے علی والا، حیدر! سوہݨا لڳدا ہے علی۔ جیوو، جیوو، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، حیاتی ہووے، حیاتی ہووے، سوہݨا، او سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ علی نال جیندا رجوع ٹھیک کائنی، علی نال جیندا رجوع ٹھیک کائنی، او بندے دا جڳ تے لہو ٹھیک کائنی۔ اوئے میکوں تاں پک لڳے، توں چیکنگ کرا لے، یا بندہ غلط ہے یا پیو ٹھیک کائنی۔ سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ اس میدان وچوں جا سݨ لے، سݨ لے، سݨ لے۔ نہیں او بھڄدا علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا، سوہݨا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ اے حیدر آیا تے ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا تے ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا، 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 حیدر آیا۔ ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا۔ ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا۔ شان حیدر آیا تے ودھی ڳئی ہے۔ ڳلی ڳلی کوچہ کوچہ دیوان کا نعرہ، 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 حق حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا۔ آیا، آیا۔ آیا، آیا۔ ڳلی ڳلی کوچہ کوچہ دیوانوں کا نعرہ، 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 حق حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، آیا، حیدری آیا، آیا۔ حیدر آیا، آیا، آیا۔ ڳلی ڳلی کوچہ کوچہ دیوانوں کا نعرہ، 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 حق حیدر۔ بولو، بولو۔ لالے کوں سختی ولا پٹ آئی وے۔ سݨسو۔ حیدر آیا، حیدر آیا، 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 حیدر آیا تے ودھ ڳئی اے کعبے دی شان، حیدر آیا تے ودھ ڳئی اے کعبے دی شان، حیدر آیا تے ودھ ڳئی اے کعبے دی شان۔ ایݙوں حیدر آیا، اݙوں سرمے آلا آیا۔ ایݙوں حیدر آیا، سرمے آلا آیا کیویں تے ڳیا کیویں؟ سرما پاوݨ کیتے آیا، جہلاں دا کپتان۔ سرما پاوݨ کیتے آیا، جہلاں دا کپتان۔ ایہو جیہاں تھپڑ مارا، ہے شاہ مردان۔ رو رو آکھے، اڄ توں بعد میݙی بند دکان۔ کعبے دی شان، حیدر آیا، ودھی ڳئی ہے۔ حیدر آیا، آیا، آیا۔ اوئے سرما پاوݨ کیتے آیا، جہلاں دا کپتان۔ سرما پاوݨ کیتے آیا، جہلاں دا کپتان۔ ایہو جیہاں تھپڑ مارا، ہے شاہ مردان۔ رو رو آکھے، اڄ توں بعد میݙی بند دکان۔ حیدر آیا، کعبے دی شان، حیدر آیا، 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 حیدر آیا۔ ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا۔ شان، حیدر آیا۔ ڳلی ڳلی، کوچہ کوچہ، دیوانوں کا نعرہ، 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 حق حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، آیا۔ بولو، بولو، سخی لال قلندر۔ علی حق، پہلے جواب ݙے۔ علی حق، علی حق، علی حق۔ بولو، بولو، علی لال قلندر۔ او حیدر آیا تے ودھی ڳئی ہے کعبے دی شان، حیدر آیا، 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 حیدر آیا، آیا۔ ڳلی ڳلی، کوچہ کوچہ، دیوانوں کا نعرہ، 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 حق حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، آیا، آیا۔ سرما پاوݨ کیتے آیا۔ اوئے لالے، سوہݨے لالے۔ او ٹوپی آلا لالا سݨدا ٻیٹھا ہے۔ مزہ نہ آوے، پیسے واپس۔ سرما پاوݨ کیتے آیا، جہلاں دا کپتان۔ ایہو جیہاں تھپڑ مارا، ہے شاہ مردان۔ رو رو آکھے، اڄ توں بعد میݙی بند دکان۔ کعبے دی شان، حیدر آیا، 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 حیدر آیا، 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 حیدر آیا، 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 آیا۔ آیا۔ حیدر آیا۔ ڳلی ڳلی، کوچہ کوچہ، دیوانوں کا نعرہ، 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 حق حیدر آیا۔ ودھی ڳئی کعبے دی، حیدر آیا۔ کعبے دی شان، حیدر۔ بولو، بولو، سخی سردار قلندر۔ دعا منگل ہے۔ اچھا، آؤ۔ نہیں، نہ پہ، نہ پہ۔ راضی رہو، اللہ دا نام منو۔ ایک کو ویٹ، میں بس یہ بھی سٹے نا۔